ተረከብኩም ዘለው ኣብዛዓው ሳብዝናሱ ወዓደ ዓመታኩም ብብቃነ መስግን እቲና ናብዚ ናይ ሎሚ ዕመባ ናይ ትራፍ ዝኾኑ ደቅና ዘዳለናዮ ብሽም ሚኒስትር ትምህርቲ በቃና ክፈት ስለዝፈቐድኩልና ብልቢና መስግን ህፃናትና ከመይ ይርሕሞ ተሓቢስኩም ክትኮኑ ተስፋ ንገብር ራይ ምስቲ ቆልዑ ምዃኖ ዘሎ ማሲት ድኻሞም ኩሉ ግድን እዩ ካብቲ ቆልዑ ምዃኖ ብልቢ ተሓቢስኩም ክትኮኑ ተስፋ ንገብር ፈለማና ምዃኑ ሓፂር ግዜ ነይሩ ልምምድና ምስ ኩሉ ጋጋሚታት ማለት እዩ ሕጂ ኣብ መወዳእታ ዘረባ ከብዛሕልኩም ኣይደሊኒ ኣብ መወዳእታ ክንከይድ ከለና ናይ ርእይቶ ጥራዝ ቀሪብና ኣለና ንዓና እውን ንድሕሪ ሕጂ ክዕብየና ስለዝኽእል ከምዚ ነይሩ ከም ዝተትገብሮ ካ ዝበለፀ መሓሸ ድዩ ወይ እዚ ዝተርፍ ትብሎ ሓሳባት ሓናፅ ርእይቶ ካባኹም ክንቅበል ድልዋት ስለዝኾና ፅሒፍኩም ክትከዱ ተስፋ ይገብር ፅቡቕ ናይ ምክትታል ግዜ ክኾነልኩም ይምነ ይቐኒለይ سوعت حدري فرحنا خنفري نعمت البوع مبابات مالي اقرها قردو زبلة تخالي اقري تخلي انت فانوس لبي واتروز زمرو لبي مهدر سريح كاسويل كاسكن حدرو تراي خنخا تبلين عيني سنكات وعلى الكاس مين تحتيتني ريكاس تراي خني سورة
مجمريا اسمي إبراهيم برولي بحال زلنا قنياتك قنيات 24 جنبت كينو 24 معلتنا صنت كاي مصخلو منالبات اذا حج نريو زلنا بتمهارو ابيات متزكايد نتقنه زنصبارق ازيوم عبيتي سفحت مدبات يكايدلو كم مجمرتا نايزي سومون ويكا كاب علت 11 حساب 10 شعته زرقاح كاب موال حصانات جميرو حساب كالاي درجه زخيد لوم زبن نخمبل كالاي غزي زكايد دلو قنه تمهارو امكياد نركب مالتي سلازي تي قنه 24 جنبوت كم زحج نريو زلنا ابز هاي سكول كالاي درجه لو ميكايدالو ابز حلفخا كاب موال حصانات جميرو بتمر مباتا بتمر تعد قيح مع كالاي درجه مع محازا تمساسالم مباتا فقرن سلامن تي قنيا قنه تمهارو كاي صنحي بحفشا ابزي نزي بعد نزي ساين من صبرا كابز كايدو زلو مخا بتمهارو ابتمهارو كل ولاد ساتفو عبيت مدبات አለው ንሶም ካ እቲ ሃገራው ሃገርስ ከመይ ኢላ መጽያ ኣብ ንኡስ ዕድሚዮም ነቲ ሃገራውነት ዝኽሱስ መደባት ባዕሎም ኣብ ታሪኽ ኣብ ገድላዊ ህይወት ናጽነት ከመይ ኢላ መጽያ በሐፈሻ ካል ኣብቲ ፈጠራዊ ሓሳቦም ዘውጽኡሉ بهاجراونت تخصكيسهم زعبيلو حدا سفيح مدب كوينو ترخيبلو مالتي زخرخي نعيا بهوتي كبريس لازخونكي كبر مننتي اما هداري رخيبيو اما هدارتي صنعات بزي خا شنن زبل زسمعني كرعات حدايلكم سمعوني زانتا ناينا صنت مغلط يركبونيو بحقي بونت بفلاي نايزا هاجر اذا انا زنبرا نصلاتا تبارر انكتصوا ايرترا أنتم سبات قال لو إذا هاجر أتصبح استولده قدي هاجر زسمر أتي بليعو إلو زبلو حرر كنتر حطب معنتا ودي الري أم مسرع زسمر انت تتنكفو عطونا داري ابو خلاشين غويتا برين ابا داري غويتا زرون غويتا سخي بسماي براري صلاتو اغرم سواري وون صلاتو كسادوم متاري اولوس كتا حدا زحموتك حساس الدبخري ود ولد ود ابراهيم سلطان حدا بقلي ابدمك سريطو نهاجر كفغري حبن هاجر تسكام حدري حلا وسنا سنا كلنا طاري دع هاجر قاب قزح قري ما سس كتاولو ابو طنعات قلاس وفري كل ابيد كات تخال نقالي تريز دهنت ممر صاري تمر تسلطن بسلات تفري هو تمر تسلطن بسلات تفري نمطايت ايرترا مجد تعري ونمطايت ايرترا مجد تعري اولوس كتاولو ملسس كخبلنا تاجقنا وعرو ملاتن بارتو فطر نخلط سعرو فليت فترة اتاير تراويت وعرو كما ينبرا ناطرنا وعلو اب كساد عقاخ ايبلكن داولو صرائي بعررن كوقلو كما ينبرا خانك كساد عقا بادمه عغارو ريساب لعريسا كتكمرو اسس كتاولو فليت فترة اريتراويت وعرو ابزلام مسخ ايبلكن داولو صلائي ببريان انكوقلو قچهرم غيرا منطلن كتابلو ريساب لعريسا كتكمرو طراشنا حوارو انت مريت كتسفرو اتنات كتاريخ كندي خولو كندي كخبلو تاريخ كنخزنتس مصحف كوني اخلو تاريخ كنخزنتس
መጽሐፍት ኮነ አውሎስ ከታውሎ ህዝብ ኤርትራ ተባዕ ጠቋ እነመላ ነኩርና አፍሪካ ጫ የበሎ ማይርገጥን ዕረ የበሎ ማይሞጥን እምባ የበሎ ማይጉነጥን አታዛ ሀገርና ዘኤርትራ ሕምም እንዳበሉ ቅዱስ ምድራ እንዳባሃግዋ ቅዱስ ባህራ በዓለም አገርና እስከ ካብዞም ጸላትና ክውልውል ነብላ የቀነየለይ ሊጥፋ ብበርቂ ሓቂ ጉሉይ ቃላዕ ስልጣና ተዓቢቢ ዘለ ኸይባራዕ ዓፅንቲ ሰማታት ደው ኢሉ ኸይስራዕ ደም ብፆት ነዲሩ ኸይጠራዕ እሳተ ጎመራ ኸይወፅእ ካብ ባሕሪ ተጠንቀ ኣብታ ዘርዓ ነውሪ ፅለይቲ ትካል ብስንፍሪ ብትሕትና ኣሬስ ወካሪ ዘዝተወልዱ ኸትፎ ኣሜሪካ መዳሪ ደቅኻ ሰበሎም እምበሪ ሰምዓካ ኣሎ ማዕበል ኣባዳሪ ኣነቅሶ ኣነ ነዚ ባሕሪ ከይደቅሰካ ንሓወሩ ባሕሪ ዝኸብድና ዓቕሉ ኣብ መዓልቱ ግን ኣይትውዓል ተነዲሩ ሕጂ ንሕልምና ብኣኻ ሓሪሩ ወዮ ተቃይስና ዝተወዲቕና መውጊትና እምበር መዓስ ደቂቕና ተፈጢርና እምበር መዓስ ሓቂቕና ንገዛኻ ጠምኑ ኣኽብር ዘይናትካይ እንዘለካ ኣጥር መውቂልካ ሞ ተፈጥሮ ትቅይር ባሕሪ ተነዲሩ መን ይኽእሎ ሓሶት እንተተመዲሩ ሓቂ ይቐትሎ ተጠንቀቕ ኣብ ልዕለኻ ዘሎ ኣስተርፍሎ ዓወትና ሓፋሽ በል ቅልፅምካ ኣትሮ ሽግር ወዲ ሽግር ኩዒትካ ቅበሮ ዓወትና ሓፋሽ ክብሪ ሰላም ንኽንትዋት So
إنكل كوديتك كحكورة ودحكلة نحور يا عقد دائما نترو آجنا تبيت مفدا إسرو استعمرت اللي كهملينو إسرو نحور يا لمورك اسمه كالي هينه مكالين يكمتي كفولي حنالين بدل منقع سبيلي حنالين بدل منقع سبيلي نهلي آجنا تنيني حرية بهنكي أولى تنيني جباسي نهنا قد نهم تبريني نعسينا نجاي كهربني ندار الدسر يا محاولني كم به يكون كو بنديرة تقرني كم به يكون كو بنديرة تقرني عنقي وقتمني باره ليا بيلا حندون دا عسكريا إلا بخنا كهمنا حي إرتريا إلا بخنا كهمنا حي إرتريا نسري ما
بزم ستنا كبدة سلزلو سيليات بزيان وخلالاتها مالتي زيها تابين تلاتر اتقابل لما والحق فوق سلزغنا كبدة سلزي بلو بزي وزن مالتي بز سلزي وزن مالتي زيها تدقي ملازلو نبرة زيها 7.4 باتري 1.5 دينامو سويتش زيها فنتليتر نايفان زيها نايتاس كيلو مالتي زيها كيب ديرو أصريحي يالو مالتي زيها كم عطف تغمنا زيها كم عطف مالتي تزبقتنا يا أخلي مستفاني بزي جرنا نوتو مالتي زيها خليتنا ماي محبر مالتي ماي حجي زبز حقي زيس بوبا مش بتوس أسئلنا ناكل نجرنا ينحني بوبا هنا غينا لينا حسينا ناكل نجرنا ينحني زيادة أبتا مثل حالة زلنا خفلي نعمل حجي كده عند حد ما بفسي يبلا وين ما بقول لك برا ما بقول ناس كده ما يملا حجي كم ما يمسح زي أرتيالو مالي حجي زي اسمعي ما محله بارس نزلو زي كلتا بزنا من جماي كرخبين شعر ما زي واتر فوت زلا زي ما خاب كانت أماراتي نسيب لنا زي زي ما كانت أماراتي بازر كم مسارك تبازر تدقينا تيت مسبلة إحنا خاطر إحنا تابوبانا نقطع مالي جاسر سيفرما سالات رشي سالات رشوينا ما بيجي مالي تبتمنا قل ناي ألمنيوم ترى جزبز حجيزس ألمنيوم أي لحمني جزبز حجيزها ناي ماكينة ألمنيوم يخل نجارة وي حدش نجار كذيها وكاخد كسرها مالتي زيادة كم ألمنيوم ترحملنا مالتي تدقون كل نبرتك زباد زي نايش كوبالا تراكون يجرون كلي الله مالتي زيها كان نايكاربو كم إلكترون كينا تقول كلنا مالتي زيها رسلا تبعتي زينكا كمت مالتي هجي زيها تزرع لنا يعني بزي جرنا تا كمت نبيان تصنع مستمتعنا شو زي قريبنا تزرع لنا يعني مركالي ثم نبدأ نزرع لنا يعني برضه خمسة لنا نركبها شعل كنا بزي جرنا ملحنا مالتي زي بيرد زي حاجة تا أبزوا خليت استعوضت مالتي تطعمها ألمنيوم تلحب خانة. Good afternoon. My name is Sulana Afsa. I am in grade 8. Now I have discussed about water cycles. You know what is rain and some rivers flows along the earth's surfaces and this forms rivers and streams. The rivers and streams flow to the lakes and oceans. There is two bodies to water vapors called transpiration and evaporation. Evaporation means the change of water into vapor from water bodies, which means water body means lakes, oceans and seas. And transpiration means plants also release water vapor from their tiny bodies from their leaves. This is called transpiration. The loss of moisture by the combination of transpiration and evaporation called evapotranspiration. Then it cools and changes into water droplets.
my water. Dogs are blocking my water. And condensation is the change of fluid, the change of gas and liquid. Then we can get rain or precipitation. This is called water cycle. The study of water cycle is hydrology. Hydro means water and logy means study. Thank you. Say country first to be remembered forever. Leave a legacy and rest in heaven. My country, my land. I might be eat best delicious. I might wear fashion and be stylish. I might go in search of peace. My country is what matters. My country, my land. Without a country, without its people, we can't live, we can't ensure. So, I love my country so much. My country, my land. Thank you. كنا سلام عرف